اگاں نہ مرتاں چہ کلا چٹاں، من پہ ہونیگاں آپ نباں سارتیں۔ داں دو شش ماہا کشور اندازی، گوں دژمنیں مردان انت منی بازی۔ دراہ بات ئے شرپداریں چاروکاں، ہر جاگہ کہ نشتگ ئے مارا چارگا ئے یا گوشدارگا ئے، وش و وشحال بات ئے۔ وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال انت للو گراناز ءِ اہدی کسہ و داستان۔ اے اہدی کسہ و داستان ءِ شوہازکار و درگیجوک واجہ بشیر احمد بلوچ انت و منت و مہروانی بلوچی اکیڈمی کوئٹہ ئیگ انت۔ للو گراناز ءِ کسہ کم و گیش 300 سال پیش ماں کلمت ءِ ہندا سرگوستگ۔ اے اہدی کسہ و داستان چہ بلوچی ءِ آدگہ اہدی داستاناں پہ ایوک و جتا انت۔ آ کسہاں گیشتر دوست و دوستدار ءِ جتائی، چاگرد ءِ ایرگیتکگیں رسم و دودانی ناروائیں سکی و سوری، عاشق تبیں ورنائی ءِ پہ وتی مہگونگ و بمبئیں دوست ءَ بے تاہیری و پرمرادیں دل ءِ ارمانانی زوالی ءِ دلبریں احوال دست کپاں۔ بلے للو گراناز ءِ کسہ عشق و عاشقی ءِ بے تاہیری انت و نہ چوٹ بروتیں ورنائی ءِ پہ وتی مہرنگیں کج ءِ صفت و ثنا ءَ شعرانی نزارتگیں گوہر قیمتی انت۔ اے پہکیں بلوچی چاگرد، بلوچی دود و ربیدگ، بہادری، زہم جنی، سرمچاری و تژن و پیگور ءِ بیانے۔ اے کسہ ءَ مروچی 300 سال وہد گوستگ، بلے مروچی انگت ءَ ایشی ءِ بستار و ارزشت وتی جاہ ءَ ہما پیما برجاہ و بروبر انت۔ للو گراناز ءِ داستان چش انت کہ کلمت ءَ یک جوانیں سرے است ات کہ نامی میر باران ات و گراناز ہمائی ءِ لاڑیں جنک ات کہ گوں للہ ءَ آروس دئیگ بوتگ ات۔ للہ و گراناز ءِ سور و آروس ءَ دیر نہ گوستگ ات و تنی وہدی آہانی دستاں آروس ءِ ہنی تنک نہ بیتگ اتاں کہ یک روچے میر باران ءِ چیزے دیرگیں ہونیداراں پر آئی ءَ کلوہ دیم دات کہ بنگا مور ایمن مبو۔ اے بلوچی بتلے کہ عمرا ہونیوار دژمنیں مردم یک دگرا گشنتی۔ میر للہ ءَ زانت کہ اے مردم وتی بیر گرگا پیداکاں و ہنچو بیت۔ یک روچے یکے ءَ حالے آورت کہ ہونیوار میر باران ءِ ملک ءِ نزیک گوراں چر و گرداں انت۔ میر باران ءَ کوہنیں بلوچی بتل یاد ات کہ بلوچاں گوشتگ ات، نان ءِ دئیگ سکیں، بلے بیر گرگ حقیں۔ و ہمے بیر و بیرگیری ءَ رند و لاشار ءَ پہ گوہر ءِ ہراں تاں 30 سال ءَ پرشت و پروش کت۔ برنگلیں ورنا جنگانی روہواں چو داڑہی شاگاں تل تل بیتاں، بلے انگتا کسی دل ءِ آرس سرد نہ بیت۔ دانکہ رند و لاشار ہر دو چہ جاہا بے جاہ بوتاں۔ رند میر چاکر ءِ سروکی ءَ دیم پہ پنجاپ ءِ پٹ و میداناں درگان درگان و شنگ و تالان بیتاں و لاشار پوترواں تاں دیراں وتی کوہنیں ٹپ چٹتاں و ارمان و اپسوس وارت و بے نام و بیگواہ بوتاں۔ پمیشا للو گوشیت کہ بیر بلوچانی تاں 200 سالا لسہیں آہوگیں دو دنتانیں۔ میر بارانا کہ ہونی وارانی احوال سر بیت، آئیا پہ جنگا لانچت۔ آئی ءِ نوک ورنا و گوہرتیں بچ پت ءِ ہمکوپگ و ہمرکابیا ساڑی و جاڑی بیتاں۔ پشکپت للہ۔ للہ ءَ گوں اے دیریگیں دژمنداری ءَ کار نیت، بلے نوں آ میر باران ءِ زامات ات و آئی ءِ دل ءَ آرا نہ مرینت کہ آئی وسرک و وسرکزت جنگ ءِ پڑا برونت و آ کجام دپا دگ ءِ سارتیں ساہگا کمرزانی ءَ ببندیت و زال و گلانی نیاد و دیوان ءِ براہ و جلواہ ببیت۔ للہ ءَ جہ جت و وتی سلاہ پر بستاں۔ ناکو میران ءَ باز گوشت کہ للہ تو جنگ ءَ میا، دانکہ چما رند اے لوگ ءَ یک سلامتیں مردمے سر بئیت۔ بلے للہ کجا منگی ات؟ چشیں سکیانی وہدا کہ نزیک گوریا ہمساہگ پہ مردم ءَ لانک بنداں، چون لوگ ءَ نشت کن؟ للہ پہ میر باران ءَ بچی ات و پہ گراناز ءِ براتاں محکمیں باسے و انچو پیشی مرداں گوشتہ کہ سکیاں برات گوں مرکباں اوشتاں و وشیاں ہاتونیں جن نوشاں۔ دلجمیں میریں بلوچ گوں وتی تازی کرگاں سربستگ و چڑکگ دیم پہ جنگ ءِ پڑا رہادگ بیتاں و دیر نہ بیت کہ گوں وتی دئینکاراں دچار کپتاں۔ جنگ و داوا ءِ آسر دو انت، یا و مردم کٹیت و سوب کن یا زیان بی و برنگلیں ریش و ڈالشاہیں بروت و جون و ہاکاں ہوار باں۔ باریں ہدا چون کاں، جنگا کئی دپا ہونین کاں، گنج و مال کئی بہر بی، تاوان کیا بکشائیت۔ میر باران ءِ دیما مزنیں لشکرے ات ءُ جنگ ءَ میر باران ءِ جند، آئی ءِ زردگیں چوٹ بروتیں بچ کشگ بیتاں۔ للہ ہوں سک ٹپی بیتگ ات، زہم ءِ بنڈک آئی ءِ دستاں پش کپتگ ات، آئی ءِ زنگیں نریان ءَ ہم ٹپ وارتگ ات ءُ للہ چہ سدھ ءُ سار ءَ شتگ ات۔ آئی ءِ ہمراہیں نوکر ءَ آئی ءِ بور ءَ را چابکے شک کشت ءُ للہ ءِ نریان چہ جنگ ءِ میدان ءَ گلینت۔ ہال ءِ رسگ ءَ دیر نہ بیت ءُ انچو گوشنت کہ بلوچی ہال شہ یک جاگہے دومی جاگہ زوت ءُ اشتاپی رسیت کہ مردم ءِ عقل ءُ ہوش حیران مانیت۔ پمشکا میر باران ءُ آئی ءِ تنگہیں بچانی کوش ءِ ہبر ءَ پہ آئی ءِ ملک ءَ رسگ ءَ دیر نہ جت ءُ وشنیاتکاں بی بی گراناز ءَ را اے ہم سہی کت کہ للہ چہ جنگ ءِ پڑ ءَ جستگ ءُ گراناز ءَ وتی پت ءُ براتانی کوش ءَ اینکہ نہ تورت، چوش کہ للہ ءِ تچگ ءُ بنامی ءَ للہ ءِ لگورے بوت۔ للہ کجا دیما ہلک ءِ مردماں پیش داریت ءُ چون سرا چست کنت ءُ میتگ ءَ تریت ءُ وتی سیاد ءُ ڈنیانی دیما للہ کجا بے رمیں پاگا بندیت ءُ شاکاریت۔ اے سجہیں ہبر گراناز ءِ دل ءِ کلا چو شپیں کاٹارا مان اتکنت۔ گراناز بلوچیں زالے ات، آئی ءَ پہ وتی جود ءِ چشیں ہبر سگت نہ کت۔ انچو گوشنت کہ للہ ءَ را کہ نریان ءَ میر باران ءِ ردیں کلانی تپا آورت، گڑا گراناز یا دگہ کس ءَ آئی ءَ را شہ اسپا ایر کنگ ءَ آئی ءِ نزیک ءَ نیاتک۔ ءُ للہ کہ نیم سار ءُ نیم بے سار ات ءُ گراناز ءِ سر کوکاراں اشکنگا ات ءُ وتی اسپ ءِ واگاناں چت ءُ دیم پہ وتی مات ءُ پتی ہنکین ءَ شت۔ ءُ گراناز چہ ہمدا للہ ءَ را شگان جنت ءُ سوگند وارت۔ ہر با کہ جنگانی ہلاہوشاں، دژمنیں مرداں دست گلائیشاں، کیگدیں مہلنجاں پراموشاں، گیر ترا اتکنت نیاد املانی۔ سارت ءُ ہونکیں کل بزرگانی، گنگل ءُ دزبازی جنکانی ءُ گیشتر منی ماہیں دیم ءِ درانی۔ للہ منی لاپا لیٹ جتگ ماری، شیر منی دکانیں گوراں متکگ، پر منی کشیں زانسراں رستے۔ ءُ للہ منی سہرانی پت ءُ براتے، داں سلاتے ءُ محشر ءِ روچا۔ گراناز سوگند وارت کہ تو ئے للہ سہرانی پت ءُ برات ئے، بزاں تو چو منی براتا ئے ءُ چو منی بچا ئے کہ منی کٹا رستگ ئے۔ پرچا کہ گراناز ءَ پیسری روچاں چو ہر بلوچیں زالا پہر بستگ ات ءُ شان کتگ ات۔ پہر ماں بست ات پیسری روچاں گوں وتی جانی دزگہارکاں۔ کئیت تئی شیریں کشتن ءِ احوال گوں سری ورنایاں شلانگیناں۔ تو ئے للہ کہ جنگا بروئے گڑا تو گوں سری ورنایاں بزاں دیم پہ دیما پہ تمردی ءُ دلیری وتا کوشارینئے، شہ تیر ءُ نپتاں سرا نہ دزئے ءُ من تئی پرس ءُ سوگا نیل کناں کل ءِ ہر چہار سریگاں، در کناں پراکنڈیں کڑوئیگاں، گوشبنانی پار سنگیں دراں ءُ من مکو نیلاپاں گراں سہراں۔ درستاں ماں زیانیں حقہے شیپاں ءُ سر مصیبتیں میڑہے ننداں۔ گراناز ءِ شگاناں للہ ءَ را شہ آئی ءِ جہلیں ءُ تاجگیں ٹپاں گیشتر تورینت۔ آ بے تاہیر بیت ءُ آئی ءِ دل ترکگی بیت کہ من گوں گراناز ءِ پت ءُ براتاں پہ چے مرادے ہمراہ بوتگاں ءُ اے بڈے کہ منی بارا بندگ بیت، کجام ٹپ منی پشتا لگتگ کہ منا اشی ءِ شگانا کسے بجنت، بلے زاناں بدواہ وش نیاتکاں منا چہ گراناز ءَ جدا کنگ ءُ سست ءُ دیرا کنگی ات کہ اے بہتام ءَ منی سرا جت ءُ گراناز پہ نازانتی ءُ کم عقلی چشیں بے سر ءُ بنیں گپاں ءَ کنت۔ آئی زانت کہ گراناز راستیں حالاں سہی ءُ سرپد نہ انت۔ بلے وہدے کہ جنین وتی لوگ بانک، وتی جود ءُ لوگ واجہ ءَ را چشیں شگان بجن، گڑا مردین ءِ زہرگ چون باہند نہ کنت۔ للہ ءِ زہری شہ گراناز ءَ ہم زیادہ بیت، بلے للہ سک ٹپ وارتگ ات۔ آئی ءِ ٹپانی حال ات کہ 14 چروکیں تیر منی جانیں، بید سگارانی تاجگیں ٹپاں۔ ناکن ءَ نیست انت گیگ منی جانا ءُ گوہریں تیگ ءِ بنڈ منی دستیں، اسپروں چنڈ چنڈیں خراسانی۔ بلے للہ ءَ شیری دل ءِ لافا ات، آ کہ وش بوت، آئی ءَ شت ءُ مولا ءِ کنڈگ بست ءُ وتی بیر چہ دئینکاراں گپتاں، نی پہ گراناز ءَ پسوی دیم دات۔ ءُ پہ تئی زرد ءُ کٹگیں براتاں رمبت ءُ مولائی گروں بستگ۔ من تئی براتانی عوض کرتگ، عذروں چہ برپیں چادرا ششتہ۔ بلے گراناز ءِ سوچوکیں پیگوراں للہ سک پدرد کرتگ ات ءُ پدا گراناز ءِ سوگندا للہ ءِ جگر آپ کتگ، پمشکا للہ ءَ وتی وس داشت نہ کت ءُ آئی ءَ ہم ہمے رنگیں سوگندے وارت۔ و گراناز منی بنگانی گہارک ءَ و داں سلات ءَ و محشر ءِ روچا۔ نوں گراناز ءَ کہ پکائیں حال رستاں کہ للہ چہ جنگ ءِ پڑ ءَ نہ تتکہ، بلکیں آئی ءَ پہ مردی زہم جتگ و دانکہ وتی وسا گوں دژمن و دئینکاراں دست گلائیش بیتہ۔ و للہ کہ لگورے بیتیں، گڑا پرچا بشتیں گراناز ءِ پت و براتانی بیر بگپتیں؟ پرچا کہ للہ ءِ نزیکی گوں گراناز ءِ جندا ات و نی کہ گراناز ءَ گیش و گیواریں، پرچا بروت و ہون و بیرا وتی پشتا بزوری؟ گراناز جنیں آدمی ات، پت و براتانی مرگ ءَ رند آ بے کس و عزیز بوتگ ات۔ آئی ءَ دل ءَ ہیال کت کہ دنیا ءِ تہا منی نزیکیں مردماں تہنا للہ پش کپتگ و من چہ وتی کم عقلی و کم زانتی ءَ چہ وت زہر براں۔ گراناز ءَ للہ ءِ ہمے شگان سک توریت کہ للہ ءَ گوشی، من ٹپی و کپی مرگ ءِ گلا اتوں، توئے گراناز من ءَ بدتر شگان جت و پدرد کت۔ از توئے گراناز کنٹ گہنت گزی، ہارش ءَ دوریں جانباں کارند، شرش پہ وشیں مہپلاں زورانت، برز برا بیٹانی سرا دارند۔ نئے گواتش بارت و نئے ہارش تیلینیت، براتش پہ جامی کوپگاں زیرانت۔ چو چراگ روکانت آ ماں بر آساں، گوں من و دردان سچنت پاساں۔ گراناز پہ وتی شگاناں ملامت نہ ات۔ گراناز پہ وتی سوچاکیں شگاناں ملامت نہ ات و للہ پہ وتی بدبرگا ہوں میاریگ نہ ات، بلے ہنچو کہ وہدا وتی پاد و قدم شہاراں کتاں، ملک ءِ مردم و کماشیں مستراں ہر دوئیں سر سوج کتاں، گراناز و للہ ءِ سوگند چو کنگ بباں۔ ملا و عالم جست و پرس کنگ بوتاں و فتوا ہمے دئیگ بیت کہ گراناز وتی دراں گوشا مکاں و للہ بنگ ءِ ورگا پہ بن و بیہ یلہ بکاں۔ آ ہر دو ہما پیشگیں جن و مرداں۔ اللہ ءِ میارے، بلوچی سبز و بلوچستان میزران بات۔